واجہ یک افسوسناکیں واقعہ بوتا زمبادے اور پیک اپے درمیان۔ زمباد ہمیشیں بار بوتا، آئیگا بوتا اور پیک اپے گوما دیم پہ دیما لگ گتا۔ اے پتکے علاقہ ہیں اور باز افسوسناکیں واقعہ ہے۔ دو مردم بیران بوتا، یکی و سیریس ہیں، زخمی ہے اور ہمیشیں برتے اور یک مردمے انگا پستا اشی تا زمباد ہے۔ ہمیشیں امدادی کار جاری ہیں، ہمیشیں اشرا کشگا ہیں۔ اے مردیں، اے دبتا یعنی گاڑی ہے تا ہمیشیں امدادی کار جاری ہیں۔ اور ادے مردم ہمیشیں عوام ہمیشیں دومی گاڑی مدد ہمیشیں توشن کنگن گاڑی ہمیشیں۔ باقی حادثہ باقی دومی مردم ہاں کہ بیران بیتگیں، یک مردمے ہمیشیں آ سیریس ءَ را برتے ہمیشیں۔ باقی ایشن کہ گاڑی چہ پولا چہ جہلا کپتا، اے بھی چٹ تباہ ہیں۔ اے گاڑی ہمیشیں چٹ ناکاراں گندگا پیداکیں، پک اپ گاڑی ہے۔ او اے کالی بوتا۔ باقی اللہ وت خیر پکاں، ایک تو دومی تیز رفتاری اور دومی اوور لوڈنگ وجہ چہ اکثر حادثات پیش کائیگا ہیں۔ اے پک اپ گاڑی شما گندگا پیداکیں۔ باقی اے مردم ہمیشیں نشتگاں، دومی ہمیشیں نوکی ہمیشیں لیویز و ہمیشیں پیداکیں۔